چرا دندانها درد میکنند؟ از زمانهای قدیم این جانب درد دندان را با هر گونه گیاها طبابت میکردند. اگر این اصول یاری نمیرساند دندان را میکندند و به جای خالی نمک میریختند. امروزه اصولهای طبابت تغییر یافته است، اما خود دندان درد یکی از دردهای طاقت فرسا باقی مانده است. البته خود دندان درد نمیکند. این همان نوعی عصب است که به دندان توسط کانال عصب پیوست است و به واسطه تمام دهان میگذرد. با این راه وی به معده سیگنال میفرستد که در آنجا چیزی نادرست است و او آن را در حال حس نمی کند، اما تنها وقتی که مشکلات الکی به طور جدی آغاز می شود احساس می کند و مشکل یگانه این پوسیدن دندان ها همچون وبای بشریت اعتراف شده است. پوسیدگی روند ورمیدن میلک و پوسیدن دندان ها می باشد. 98% کلانسالان سیاره محض به خاطر آن در دندان های خود موم برای پر کردن سوراخ دندان دارند. با وجود این پوسیدگی زود به درد دندان آورده نمی رساند، چنانکه به نظر می رسد. اول وی باید از سیر دندان گذرد و سیر دندان سخت‌ترین بافته بدن انسان است. برای این پوسیدگی میکروارگانیسم‌های مخصوص را به سطح دندان می‌فرستد. مخصوصاً تقسیمات آنها توسط کربوهیدرات‌ها یعنی ساکاروز مساعدت می‌کند و وقتی که سیر آسیب می‌بیند و ضعیف می‌شود، پوسیدگی فعال‌تر می‌گردد. یعنی وقتی که معدن‌های ضروری را خارج می‌کنند، نرم می‌شود و در درون کاواکی به وجود می‌آید. عادی کرده گوییم سوراخ می‌شود و توسط آن پوسش به استخوان دندان می‌رسد. این قسم نرم دندان بین سیر دندان و سلولوز می باشد. این قسم برای سفیدی دندان و تبسم مسئول است. هر قدر که رنگ دندان زیادتر باشد، همان قدر استخوان دندان زیاد می شود. این باشد آنقدر بد نیست. وقتی که تصمیم میگیرید دندانهای خود را سفید کنید، پس درباره پیامدهای منفی آن کمی اندیشه کنید، زیرا هنگام انجام دادن آن استخوان دندان قسماً ویران می شود. وقتی که پوسیدگی به استخوان دندان می رسد، شما الکی درد را احساس می کنید و این از آن شهادت می دهد که سیر الکی خاصیت‌های محافظتی خود را گم کرده است. با شما لازم است که به دکتری دندان مراجعت کنید، اما قسم زیادی آدمان به آن دقت نمی دهند. وقتی که پوسیدگی به بافته تنوک مغز دندان می رسد، پس آن وقت درد به نهایت زیاد می شود. بافته تنوک مغز دندان الکی به بخش عصب تعلق دارد و وقتی سرایت به آنجا رسد لازم می آید که اول راه‌های انتقال تازه کرده شوند. موم دندان مانده، سپس موم یا خمیره قسم بالایی مانده شود و اگر ویران شوی به ریشه آن رسد، پس شما دیگر نمی توانید که دندان خود را نجات دهید. اما امروز آن آنچنان هم دهشت آور نیست، زیرا با استفاده از تکنولوژی معاصر دندان پررا کنده می شود. پس اگر خواهید که دندان‌های سالم داشته باشید، از چوتکه‌هایی که به طلبات جوابگو هستند در یک روز 2 مرتبه استفاده برید. اینچنین همیشه باید غذای سالم استعمال کنید و شیرینی را کمتر استفاده برید. اما خوبتر از همه شما باید در یک سال 1 مرتبه از معاینه دکتری دندان گذرید. آیا توسط صخره گذشتن امکان دارد؟ صخره کلانترین بیابانی خاکی جهان به شمار می رود. این بیابان در افریقا قرار داشته 30% میدان آن را اشغال می کند. هر سال تقریباً 1000 نفر از تمام گوشه و کنار سیاره به آنجا رهسپار می شوند تا در مسابقه دوی همگانی مشهور با نام خاک در مسافه 250 کیلومتر اشتراک کنند. در هر یک مسابقه زیاده از 60 طبیب و 2 چرخبال برای انتقال آدمان به جای بخطر نوبتداری میکنند. اما صرف نظر از چنین تدبیرهای جدی، در سال 1994 ساکن ایتالیا ماورو پراسپری از گروه دور شده در بیابان تنها ماند. 5 خطر اساسی که در رگزار صخره او را انتظار بودند اینهااند: اول، رگ‌های صخره و حالت واقعی آن. اکثر آدمان فکر میکنند که بیابان همچون یک دشت است، اما در حقیقت چنین نیست. در بعضی منطقه‌ها کوه و حتی ولکان موجود است. رگ‌های حرکت کننده بیشمار مانند عمارت‌های کلان میباشند و در حالت حرکت دائمی قرار دارند. عمارت 30 آشیانه را تصور کنید که پیوسته از یک جا به جای دیگر حرکت میکند. خطر دوم، شمال سخت. چون این شمال‌ها طوفان ریگی را به وجود میآورند که به دستگاه‌های مخصوص در برابر تاثیر این شمال‌ها تاب آوردن غیر امکان است. ماورو مز با چنین طوفان روبرو شد. وقتی که شدت شمال کاهش یافت، منظره تغییر یافت و عمل کردن از خریطه داده شده دیگر بیفایده بود.
خطر سیوم گرمی طاقت‌ناپذیر. در قسمت‌های مرکزی صخره باران نمی‌بارد. حرارت میانه این منطقه‌ها تا 30 درجه بالای صفر میباشد. در فصل تابستان باشد حرارت تا به 55 درجه گرمی میرسد. ساکنان محلی میگویند که گرمی صخره حتی به سنگ هم تاثیر میرساند. اما در حقیقت اینجا سخن درباره گرمی نمی‌رود، بلکه در تغییریابی حرارت است و این سبب چهارم میباشد. یعنی این به این معنا است که باید با استفاده از راه بیابان به سفر نبرآمد. از سبب تغییریابی حرارت شب آدم میتواند در صخره از سردی به فلاکت دچار شود. البته شما درست فهمیدید، وقتی که آفتاب در پس افق پناه می شود حرارت تا 30-40 درجه پست می رود. در بعضی مواردها تا به حالتهای منفی رفته می رسد. صبح دم رقابت بالایی را می پوشاند. از سبب چنین تغییریابی های حرارت سنگ ها پاره می شوند. این است که حالت پاره شوی سنگ ها را ساکنان محلی به صحبت کردن مانند می کنند. اما از خطر پنجم که آدم به آن در بیابان دچار می شود راهی نجات وجود ندارد. در آنجا به حساب میانه در 2 کیلومتر مربع تنها یک ساکن راست می آید. پس هنگام رخ دادن یگان حادثه انتظار شدن کمک بیفایده است. ماورو پراسپری این را خوب می فهمید. هر روز به آب و غذا او مسافه زیاد را طی می کرد و نهایت در روز دهم به مجرای دریای خشک شده رسید که ورزشگر را به سمت اهالی نشین می برد. در این مدت ماورو 350 کیلومتر را پیاده طی کرد که وزن بدنی او تا 50 کیلوگرم کاهش یافت. برای برقرار شدن وزنش به ماورو 2 سال لازم آمد و بعد این باز 2 سال دیگر برای آماده شدن جهت اشتراک در چنین مسابقه لازم شد. بله، بعد چنین حادثه پراسپری قرار داد که بار دیگر اشتراکچی مسابقه شود و در سال 2012 پس از تعیین نمودن مسافت در مدت 34.5 ساعت در جای 131 قرار گرفت. چرا عالمان اکثر وقت به اشتباه راه می‌دهند؟ تنها شخصی که هیچ گونه فعالیت ندارد به اشتباه راه نمی‌دهد. وقتی که انسان به تحقیق عامل‌های نو دست می‌زند، خواه و ناخواه به خطای راه می‌دهد. اما چرا با عالمان چنین حادثه زود رخ می‌دهد؟ اول آن است که آنها در صف پیش ترقیات قرار دارند. یک چیزی نو را تحقیق کرده کوشش می‌کنند که همه چیز را شرح دهند. اما این راه ناکامی و مغلوبیت است. بعضی نظریه ها هم دیگر را عوض نموده تحقیق های قبلی را رد می کنند. این کاری خوب است. در جهان علم درباره حقیقت سخن گفتن ممکن نیست. فرض مثال نیوتن هنوز در آخر عصر 17 قاعده های اساسی مکانیک کلاسیکی را درست بیان کرده بود، ولی بعدتر در ابتدای عصر 20 آلبرت اینشتین اثبات کرد که هنگام سرعت بلند و جاذبه سخت ترتیب این قاعده ها توضیحات را طلب می کنند. اکنون عالمان ایجاد نمودن مدل جاذبه کوانتی را جستجو می نمایند. وقتی که این عملی می گردد پس به اینشتین لازم می آید که حرکت کند. یعنی هم نیوتن و هم اینشتین قسما به خطایی راه دادند، ولی نوابسته از همه این هر کس به طور خود حق بود. دوم، برای عالم خوب بودن تنها درک نمودن فن یا موضوع کفایت نیست. باید فرضیه خود را اثبات کرده توانند. برای اثبات نمودن باید تجربه خوب به راه مانده شود و نه همه عالمان از عهده گذراندن تجربه برآمده می توانند. باز یک نشانه روشن نظریه خوب تکرار شوی نتیجه ها می باشد. مثلا خشت پرتافته شده همه وقت به زمین می افتد. همگان می توانند این نتیجه را تکرار کنند، ولی نه همه تجربه ها چنین ساده می باشند. اکثر وقت همه چیز از مرکبی تجهیزات وابستگی دارد. در فن‌های گومانیتری و علم‌های طبیعت شناسی همه آن باز هم دشوارتر است. مثلا در علم روانشناسی در آنجا هر گونه نتیجه را نادرست نسبت دادن امکان دارد. چون این نتیجه انتخابی خطا نامیده می شود. فرض مثال همه شما درباره دلیل علمی شنیده اید. دلفین‌ها به آدمانی که در آب غرق می شوند یاری می رسانند. آنها را به سمت ساحل تیله می دهند. چون این روایت‌ها از حد زیاد می باشند، اما ما امکان نداریم تا سرگذشت آدمانی را که این موجودات جان آنها را نجات داده باشند بفهمیم. عالمان هم با سبب‌های گوناگون همه وقت می‌توانند همه این معلومات را تفتیش کنند. این چنین به سیمای منفی عالمان، مخصوصاً عالمان بریتانیایی، واسطه‌های اخباری امت تاثیر می‌رسانند. تقریباً همه آن معلوماتی که ما درباره تحقیقات‌های علمی و کشفیات می‌دانیم، محض از همانجا گرفته می‌شوند. اما اینجا سخن درباره اعتمادناکی نمی‌رود. این معلومات نه همه وقت مکمل می‌باشد. اما روزنامه‌نگارانی که درباره کشفیات نو سخن می‌رانند، بعضاً به ماهیت مسئله صرف هم نمی‌روند. حتی اگر او کوشش دقیق نمودن موضوع را کرده باشد هم، عالمان تمام عمر خود را در معین نمودن این مسئله گذرانیده بودند. اما روزنامه‌نگار برای آن حد اکثر 2 روز عمر خود را صرف کرده بود.
масалан ин сюжетро мегирем. Шумо фикр мекунед ки онро олимон навиштаанд? оё ин аз ҷиҳати илмӣ эътимоднок аст? албатта мо ба ин умед дорем. мо умедворем ки ҳамаи манбаъҳо ва далелҳо санҷида мешаванд. вале агар ягон чиз нодуруст бошад, пас олимон айб доранд. аммо мо бошем моҳи беайб. чаро шифт ранги сафед дорад? акнун қобилияти биноии шуморо месанҷем. кани ранги ин пироҳан чӣ гуна аст? 25 майи соли 2015 ин савол одамонро ба ду қисм ҷудо кард. як қисми одамон дар он ранги сафеди тиллорангро медиданд, ба назари дигарон он сиёҳи кабудранг менамуд ва ин ҷои тааҷҷуб нест. гап дар сари он аст ки ҳар кадоми мо рангҳоро ба таври гуногун мебинем. ин аз он вобаста аст ки майна чӣ гуна онро коркард мекунад. аммо дар ин расм барои коркард маълумот хеле кам мебошад. масалан дар бораи манбаъҳои нур касе қарор дод ки равшани рангҳои дурахшон дорад, аммо дигарон баръакс фикр намуданд ки он хира мебошад. яъне майна мисли телефонҳои шумост, филтрҳои заруриро истифода мебарад. шояд шумо дарак надоред, аммо олимон ҳанӯз муайян накарданд ки чӣ гуна ранг дар майнаи мо тавлид мешавад. пас биёед кӯшиш кунем бифаҳмем то кунун чӣ маълум аст. аз тарафи худ ҳамаи ашё беранг мебошанд. равшанӣ ба онҳо ранг медиҳад. бале, калимаҳо ба ҳам монанданд, вале маънои гуногун доранд. ҳамаи он чизеро ки мо мебинем нури мавҷҳои инъикосшуда мебошад. ин мавҷҳо дарозии гуногун доранд. ҳар яке аз онҳо барои сояи худ ҷавобгар аст. ҳар гуна ранге ки нур ба он мерасад, як қисми ин мавҷҳоро ба худ кашида, қисми дигарро аз худ дур месозад. маҳз ҳамин мавҷҳо ки аз ин ё он ашё инъикос ёфтаанд, мо ҳамчун ранги он дарк мекунем. яъне бенур ранг вуҷуд дошта наметавонад. ба ягон ҳуҷраи торик даромада кӯшиш кунед бифаҳмед ки деворҳои он чӣ гуна ранг доранд. диққат! шумо наметавонед рангро муайян созед. баъзе олимон чунин мешуморанд ки мурғони хонагӣ метавонанд рангҳоро дар торикӣ фарқ кунанд, аммо санҷидани он осон нест. умуман мо умедворем ки шумо аллакай дарк кардед ки дар чороғҳои фурӯзон дар асл ранги меваи банан зард набуда, помидор низ сурх нест. инчунин ранги шифт сафед нест. рангҳо ва номҳои онҳо ҳангоми дарк намудани мавҷҳои ранг аз сӯи чашм ба вуҷуд меоянд ва пас аз коркард намудани ин маълумот аз ҷониби майна дарк карда мешаванд. масалан дар ин ҷо ҳатто як пиксели сурх вуҷуд надорад, зеро шумо медонед ки қулфинай бояд ранги сурх дошта бошад. инчунин бисёриҳо боварӣ доранд ки рангҳо сабаби пайдо шудани эҳсосоти яксон дар одамони гуногун мебошанд ва бо мафҳумҳои монанд алоқаманд ҳастанд, вале ягон таҷрибаи илмӣ вуҷуд надорад ки инро исбот кунад. пас чаро шифт ҳама вақт ранги сафед дорад? дуруст, зеро онҳоро ҳама бо маҳлули махсус ки ранги сафед дорад ранг мекунанд. аммо агар ҷиддӣ диққат дода шавад, аллакай дар давоми 7,500 сол барои сохтмон ва таъмир оҳакро истифода мебаранд. ин осонтарин ва арзонтарин роҳи нигоҳ доштани деворҳо аз қолаб ва намнокӣ мебошад. инчунин ранги сафед равшаниро хуб инъикос намуда барои равшан намудани ҳуҷра кӯмак мерасонад. шифтро бо ранги сиёҳ ранг намуда мушоҳида кунед ки чӣ гуна ҳисоби қувваи барқ зиёд мешавад. аммо пираҳан ранги кабуди дурахшон дошта, тури сиёҳ дошт. пас аз таҷриба истеҳсолкунанда чунин гуфта буд, вале чуноне ки мегӯянд, дар ин ҷо далелҳои шумо кадоманд?